السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ تگڑے ہو؟ تازے ہو؟ وسدے رہو، آباد رہو، خوش رہو، سلامت رہو۔ میں اتھاں کھڑا بحریہ انکلیو اسلام آباد وچ۔ اتھاں اساں دفتر نہیں، بیٹھک بݨائی ہے۔ ویسے تاں کم کار دی جگہ ہے، دفتر ہے، لیکن بیٹھک بݨائی ایسے کہ جیرھا سڄݨ اسلام آباد آسی، چاہ دا پیالہ کٹھے پیسوں۔ تہاݙے چوں جیرھا اسلام آباد آوے، بھرا کوں ملݨ ضرور ٻہے۔ انشاءاللہ اتھاں ٻہسوں، چاہ پیسوں، گپ شپ کریسوں، ٻٹ کڑاک لیسوں۔ اے جگہ ہے بحریہ انکلیو اسلام آباد، سیکٹر اے دا مرکز۔ انشاءاللہ جݙݨ تساں اسلام آباد آؤ، بھرا کوں ضرور یاد کریسو۔ تہاݙے محبتیں دا شکریہ۔ سلامت رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ آن لائن کم سکھو، آن لائن کم کرو، ڈالر کماؤ، زیادہ پیسے کماؤ تے والدین دی خدمت کرو۔ جیڑھے بزرگ ساݙے اماں ابا ہن، جنہیں اتنا محنت کر کے ساکوں ایں مقام تے پہنچائے، انہیں کوں سر اکھیں تے رکھو۔